بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 29 ربیع الاول، 16 اکتوبر۔ اڄ 31 ہے اسوں دی تاریخ۔ ݙیہاڑا ہے سوار دا، تے میں ہاں ممتاز طارق، وکھری ڳالھ دے نال تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ سب کنے پہلے تاں ڈھیر ڈھیر مبارک ہووے کہ 40 روپیہ، سدھا 40 روپیہ پٹرول the rate گھٹ تھی ڳیا۔ میں جیویں تہاکوں ݙسیندا پیاں، تہاکوں مبارخی ݙیسوں، تہاکوں مبارخاں تھی ڳیاں۔ ہݨ ٻہوں سارے لوگ آہدن کہ ساݙی نہ کار ہے سئیں، نہ ساݙا موٹر سائیکل ہے سئیں، نہ ساݙی کشا ہے سئیں، اساکوں پٹرول دیاں کیا مبارخاں۔ او بھائی جان، اے ڈالر ہووے یا اے تیل پٹرول ہووے، ہیندے نال مہنگائی دا تعلق ہے۔ مثال، ہک ٹرک کھنڈ دا لوڈ تھیندا ہا شیخوپورہ دی شوگر مل دے وچوں۔ او جیڑھے ویلے ڄامپور پچاوݨ آندا، اوندا کرایہ ہا، تیل مہانگے ہووݨ دی وجہ، 30,000 روپے۔ ہݨ تیل جو سستا تھئے، اوندا کرایہ تھیسی 20,000 روپے۔ 20,000 کرایہ تھیسی، ظاہر ہے لاڳت گھٹ تھیسی۔ ایویں ہر شعبے دے وچ براہ راست جیڑھا فائدہ ہے نا، او پہنچسی اساکوں تہاکوں۔ ہک مزدور ہے، کماوݨ ویندا پیا کراچی، اوندا بس والا کرایہ گھندا ہا اوں کنے 2500 روپیہ۔ جیڑھے ویلے تیل سستا تھئے، ظاہر ہے او کرایہ 2000 روپے تے ول ہوسی۔ ایویں ایویں ہر چیز کوں کنیکٹ کریندے ہو، براہ راست ساکوں فائدہ تھیندے۔ اللہ کرے ایہو مہنگائی دا جن ہے جیڑھا ایہو کہیں طرح بوتل وچ پئے ہے، ولا اینکوں قابو کر تے اتوں ڈھک چا ݙیون۔ اڳلے جیڑھے ٹیچریں دے مسائل تے ڳالھ کریندے پئے، ساݙے نال دا تھاݨہ ہے، تھاݨہ صدر ڄامپور۔ میکوں اڳے ہک دوست دی کال آئی ہے کہ یار ہک بندہ ہے ایں ناں دا، ہینکوں ٹیچر احتجاج پئے کریندے ہن، فلاں جاہ دے اتے روڈ بلاک کیتی کھڑے ہن، تے انہاں کوں پولیس والے پکڑ ڳئے ہن، ایندا تاں پتہ کر ݙیو کیا بݨیا ہے۔ میں آکھیا استاد ہا؟ نہیں، استاد نہ ہا۔ ایویں انج ڳیا ودا حالات دا جائزہ گھنݨ، بھلی بندے جو کٹھے تھئے پن، کیدا رش مچا پئے، کیا ہے؟ انہیں کھڑ کریں اوندا ہی ناں لکھ ݙتے وچ۔ ایندا پچھو سٹیٹس کیا ہے؟ میں پچھے میں تھاݨے کنے، انہیں ݙسیا سئیں ساکوں سپیشل برانچ نے رپورٹ بݨا کے بھیجی ہے، اساکوں رپورٹ دے اتے مجبوری ہے، کارروائی کرݨی پوندی ہے۔ اساں ایف I R ݙے ݙتی ہے، گودے دا ناں ہی ایف I R اچ ہے، بھاویں ہا ٹیچر تے بھاویں ڳیا ودا تماشا ݙیکھݨ۔ ہݨ اے ضمانت کرویسی تے ٻاہر ہوسی۔ میں تہاکوں ݙساواں کہ کتھائیں کوئی لوڈ رابا ہووے، ذرا آسے پاسے رہ کے کرو، اڄ کل تماشا ݙیکھݨ ہی مہانگا پوندا پئے۔ ادا حکومت دے وچ کوئی روا شوا ہیوے گا نا، کیا پتہ کیڑھے ویلے کہیں عذاب وچ پھس ونڄو، لہذا انہیں چیزیں کنے ذرا ہک پاسے رہ کے کرو۔ غریب دا کوئی کائے نہیں، ولا ضمانتاں کرواوے، گوشوارے کڈھواوے، بھوڳ بھوڳے۔ سارے عذاب کنے بچݨ واسطے اپݨا ٹکر پاݨی پٹو تے اپݨی گزران کرو۔ کتھائیں کوئی بھڑدا پیا ہووے، بھاویں کوئی رش ہووے، بھاویں کوئی کٹھ ہووے، نہ ڳئے کرو۔ حالات دا جائزہ گھنݨ ساݙے کوئی ذمے کائے نہیں، بھلی ݙیکھوں کیا پیا تھیندا ہے۔ ٻی ہک میں انتہائی ݙکھ بھری ڳالھ تہاݙے نال شیئر کرݨ چاہساں کہ ملک دے جیڑھے حالات ہن نا، او پتہ نہیں کیڑھے پاسے ٹر پئے ہن۔ ہک خبر ہے کہ شجاع آباد دے چھی مزدور تربت بلوچستان دے وچ گولیاں مار کے بیچارے کوں شہید کر ݙتا ڳئے۔ بلوچ لبریشن آرمی ایں قتل دی ذمہ داری گھدی ہے۔ شجاع آباد دا ہک ٹھیکیدار ہے، چھوٹے موٹے ٹھیکے گھندے، اتھائیں بلوچستان دے وچ ونڄ کے کم کار کریندے۔ اتھائیں ٹھیکہ گھدی کھڑا ہا، ولا اپݨے سارے عزیز رشتے دار، ݙو بھرا ہن سی، کوئی ماما ہا سی، کوئی ماسی دا پتر ہا سی، ایویں انہیں کوں گھن ویندا ہا، او شودے مزدور ہن، انہیں کوں مزدوری وی کرویندا ہا، ٹھیکے میکے گھن کریں کم کار ہی کریندا ہا۔ 10 سال کنے اتھاں کم کریندے پئے ہن۔ او آہدے کہ گزشتہ رات 1 وڄے ݙو نقاب پوش جیڑھے مکان وچ رہندے ہاسے اتھائیں پیٹھن۔ انہیں چھی دے چھی بندیاں کوں گولیاں مار کریں شہید کر ݙتے نے۔ ہک ٻال ہا 13 سال دا، جینکوں کم عمر سمجھ کریں انہیں چھوڑ ݙتے۔ اوندی زندگی بچی کھڑی ہے شاید۔ بڑیاں افسوسناک ڳالھیں ہن جیڑھیاں او ݙسیندا پیا ہا۔ اوں آکھیے کہ ہک میݙا ماموں ہا شفیق ناں دا بندہ، او میݙے نال اتھاں محنت مزدوری کریندا ہا۔ او ولا محنت مزدوری چھوڑ ڳیا ہا۔ او ونڄ کریں اتھاں رڑھ شڑھ رہاوݨ پئے ڳیا ہا، زمیندارا کرݨ پئے ڳیا ہا۔ لیکن اوندے چھی ٻال ہن، چھی۔ اوندے وچوں ہک وݙی وݙی جیڑھی دھی ہئی، اوندی اوں کرݨی ہئی شادی۔ او ہوں شادی دے سلسلے دے پیسے کٹھے کرݨ واسطے، ایکسٹرا یعنی پیسہ ڳولݨ واسطے بیچارہ ولا ول ہے مزدوری کرݨ دے واسطے۔ اوں ہک ٻئے بندے، ݙو بندے جیڑھے پیسے گھدے، میں جیڑھے ماموں شفیق کوں 8000 روپیہ ݙتم، اوندے باقی جیڑھے پیسے بچدے ہن نا، 24,000 روپے، او میں کہ توں گھر ڄل پیا، اتھائیں میں بھیج ݙیساں تیکوں بعد دے وچ۔ انہیں چھݨ چھݨ والے ݙیہاڑے ونڄݨا ہا، یعنی سویرے اٹھی کے ونڄݨا ہا، جمعے شام کوں اے قیامت آ ڳئی انہاں دے اتے۔ ہݨ جیڑھے ویلے میت پہنچی ہے گھر دے وچ، چھی ٻال جیڑھے ہوں کوں چمبڑ چمبڑ کریں پٹن، او دل چیر ݙیوݨ والا منظر ہا۔ ٻئے ہک اپݨے کزن دا پیا آکھے شہباز، اوندے خواب اچے ہن۔ او اپݨا گھر بݨواوݨ چاہندا ہا۔ گھر بݨواوݨ دے واسطے اوں پلاٹ گھدا، پلاٹ دے اتے ایرے کٹ تے سٹ گھتے ہن سی۔ ولا میݙے کٹھے مزدوری کریندا رہ ڳئے۔ ہݨ او کجھ پیسے جوڑی کھڑا۔ اوندا خیال ہے کہ میں ہݨ گھر وینداں، ایرے کنوں اتے جیڑھا ہے مکان شروع کریناں۔ او بیچارہ ہی اتھائیں زندگی ختم کروا کھڑے۔ ٻئے ہک کوں ݙتے وی 2500، اوندے پیسے بݨدے ڈھیر ہن، لیکن ٹھیکیدار صاحب آہدے میݙا بجلی دا بل آ ڳئے زیادہ، میں او بل چا بھرے۔ میں کہ پیسے فی الحال ایہ توں 2500 چا کریں ڄل گھر، ولا ٻئے پیسے میں ڳول کے بھجوا ݙیساں۔ اوں آکھیا یار، اے 2500 صرف ملتان تک دا کرایہ ہے۔ میں ولا گھر جو ویندا پیاں، کسے ٻالیں واسطے تے گھن ونڄاں، کسے چا ونڄاں، اتنے پیسے تے ہوون، چلو ڈھیر ہی نہ ہوون تاں۔ ایویں مطلب ہے، موت سارے کوں روک گھدے کہیں نہ کہیں سبب دے نال۔ او اتھائیں رہ ڳئن۔ آفت آ ترٹی ہے رات دا، انہیں بیچاریاں کوں بھن کریں ولا رکھے نے۔ ہݨ اے بلوچ لبریشن آرمی یا آزادی دیاں جیڑھیاں تحریکاں ودن تھیاں، انہیں کنوں کوئی پچھے او یار، انہیں غریب مزدوریں کوں مار کریں تساں کیڑھا آزادی حاصل کر گھننی ہے؟ انہیں غریبیں دا کیا رول ہے، انہیں کوں جو مریندو آن؟ تساں اپݨی آواز پہنچاوݨی ہے، اوندے 100 ٻئے طریقے ون یار۔ یار، ہک غریب مزدور جیڑھا شودا 800 کنوں 1500 درمیان ݙیہاڑی گھندے، تساں ہوں کوں آ کریں گولیاں مار ݙیندو، تو انہیں دے جنازے جیڑھے ویلے گھریں اچ پہنچدن، انہیں بیچاریاں دا کیا حال تھیندا ہوسی، ذرا ہک ہیں ڳالھ کوں تاں سوچ گھدا کرو۔ انہیں دا کیڑھی دشمنی ہے تہاݙے نال؟ انہیں دا کیڑھا رکاوٹ ہے تہاݙے واسطے؟ انہیں کیتا کیا ہا تہاݙا یار؟ انہیں کوں بھن تے ولا رکھے نے۔ میں سلوٹ پیش کرنا وزیر اعلیٰ بلوچستان کوں، جنہیں ہیلی کاپٹر ارینج کیتے اور انہیں میتیں کوں بر وقت جیڑھا ہے شجاع آباد پہنچائے نے۔ چھی دے چھی شہیدیں کوں پولیس نے سلامی ݙے کے دفنائے، اعزاز ݙتے نے۔ ڈپٹی کمشنر صاحب وی موقع تے ہن پئے، انہیں وی جنازہ پڑھے۔ اے ہک قسم دی حوصلہ افزائی تھی ویندی ہے غم زدہ خاندان دی۔ ٻیا ایندے نال او اٹھی کن آئے ہن، ڈی سی دے آوݨ نال یا کہیں دے آوݨ نال۔ باقی جیڑھا ہے حکومت انہیں کوں بچا نہیں سڳی، لیکن مر ونڄݨ دے بعد چلو اتنی عزت احترام ݙتے نے کہ انہیں کوں ہیلی کاپٹر دا ارینج کر کے لاشاں بر وقت گھر پہنچائے نے، اور انہیں دے گھر آلیاں دے نال انتظامیہ ونڄ کے ٻیٹھی وی ہے، انہیں دا دل ہی جھلوائے نے، انہیں دے نال ہی کھڑن۔ اے وی نعمت کنے گھٹ کائنی۔ اللہ تعالیٰ انہیں سارے شہداء دے وارثان کوں صبر جمیل عطا کرے۔ اللہ کوئی متبادل انہیں ٻالیں دا، یتیمیں دا جیڑھا ہے، او پیدا کر ݙیوے۔ اللہ کارساز ہے۔ اللہ تعالیٰ جیڑھا ہے، سارے مسلمانیں کوں، غریبیں کوں محفوظ رکھے۔ بہرحال، اے ہے کہ اساں مسلسل بے یقینی دی فضا دے وچ زندہ رہندے پیوں۔ اساں کوں کوئی پتہ کائنی کون کیڑھے ویلے اساݙے نال کیا چا کرے۔ انہیں چیزیں کوں پتہ کائنی ٹھیک کیں کرݨا ہے۔ انہیں چیزیں کوں انہیں لوگیں کرݨا ہے جیڑھے ساݙے اتے حاکم بݨ کے گزریندے پن۔ انہیں چیزیں کوں ٹھیک اساں کرݨے خود آپ یا اللہ کریم دی ذات نے کرݨا ہے۔ بہرحال میں بلیو کریندا، یقین رکھدا، کوئی ٻیا کرے نہ کرے، جیڑھے ویلے او کریم ذات ساݙے اتے راضی تھی پئی، سارا کجھ فٹ تھیا ویسی۔ ہݨ میں تاں ہر ویلے دعا منگدا رہ وینداں کہ اللہ سئیاں راضی تھی، ساݙے حال دے اتے کرم کر۔ حالات ہیں کنوں زیادہ خراب تھی ونڄن، اساں برداشت کائنی کر سڳدے۔ اللہ تبارک و تعالیٰ تساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ ویڈیو آئی ہے پسند، اینکوں کرو چا لائک، چینل وکھری ڳالھ کوں کرو سبسکرائب۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ملسوں ہک وکھری ڳالھ دے نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔